مهربان رحمان رحیم کریم شفیق اللہ بانی مجلس حاضرین مجلس جتنے مومنین مومنات سنی یا شیعہ دربار بطول چاہیو بہت بڑی دعا پہ مگدان ما حسین دی تو ان کسے دا محتاج نہ کر میں سمجھ بڑے دانا اور سلجھے ہوئے چہرے میرے سامنے تکلیف کرو انجے بیٹھے بیٹھے نا ایک ایک سلوات ہی پڑھو تو نیڑے ہو سارے سارے تکلیف کرو نہیں تو میں نہ کو میں اٹھے آو انجے تو سی اوکے سارے آو بھئی آو سارے انجے بیٹھے بیٹھے تکلیف کرو پیغمبر اسلام رئیس انبیاء پاک محمد مصطفیٰ فرما رہے ہیں ذکر و علی عبادت نبی دا سلطان فرمائے دے علی دا ذکر عبادت جڑے بول سکتے ہو بولو تو جڑا نہیں بول سکتا میں ذاکر ہاں ڈاکٹر سنا بولے کرو امام حسین دی مجلس اچ یہ نہیں بھائی تو سا میرے بارے بولو جڑا بھی پڑھے اتھے بول دے ہی ہوئے ذکر علی اچ جدے بخت چکے ہو بیڑے ہیں بخت آلا بندہ نہیں بولے یا علی ایو دربار ہے جتے گنگے بندے بول بول رئیس انبیاء فرما رہے ہیں علی دا ذکر عبادت بھئی بڑا سلجھو مجمع انتظار نہ کرا جدی وجہ تو کائنات بڑی دوہ جہان دا سردار فرما رہے ہیں علی دا ذکر بولو بولو اے بات اگر ذہن تیار ہو میں تو میں ایک سطر پڑھا لگا رسول دے فرمان نو یاد رکھو سنی اتبا و شیعہ نبیان دا سردار فرما رہا ہے علی دا ذکر عبادت ہے بڑی دلیری ہے مسلمانہ دی کہ مسلسل علی کو قضا کر رہے ہو ہائے مسلسل علی کو قضا کر رہے ہو عبادت گزارو یہ کیا کر رہے ہو مسلسل علی کو قضا کر رہے ہو عبادت گزارو مجلس پوری ہوگی مجلس پوری ہوگی مسلسل علی کو قضا کر رہے ہو عبادت گزارو یہ کیا کر رہے مرشد علی فرمائے ہیں رزق اللہ دائے ونیدہ علی رزق میرے خالق دائے تقسیم کرنا لا علی ممبر محمد تے ایک سطر پڑھا لگا ونا کے سارے
تے جاؤ دی روٹی امام کھاندا ہے کیا کہنا کیا کہنا تھوڑے سنن دے کیا کہنا جاؤ دی روٹی امام کھاندا ہے او جو بھی بغض علی رکھیندا ہے او جو بھی کھاندا ہے حرام کھاندا ہے جیڑا بھی بغض علی رکھیندا ہے او جو بھی کھاندا ہے حرام او جو بھی کھاندا ہے ماشاء اللہ حرام جیندے رہو جاوید ٹھیک نبیاں دے سردار دی اچھا مولا علی علیہ السلام دی طاقت ویکھو کہ جبرائیل نو بھی پر سمیٹنے پے ویندے علی دا وار چل رہا ہے مطلب پر لگے بہن اتنی طاقت دا مالک علی ہے لیکن محمد دا معیار ویکھو اگر رسول اشارہ کیتا ہے نا رک جا علی رک جا علی رک بہت وڈی طاقت رسول دی جیڑا ایڈے وڈے بادشاہ نو پیاد ہے رک جا رک لو جی نعت پڑھنا چاہنا صلوات با جماعت اللهم صل على ام اوندیا شانا کون سناوے کون سناوے اوندیا شانا بچنے جی جائندہ ذاکر رب بن جاوے اوندیاں شانا کون سنا کوڑے منہ والے تو آدھے محمد مصطفیٰ میرے جی تو نسوار ہی اتنی کھانا ہے تیرے گھر والے تن کول نہیں بان دیں دے محمد جس گلی چ گزرے ہفتہ خوشبو رہے تساں جیو تہاڈے بچڑے جیواں بھائی لطف لینا آ تن میں رسول دا قد دساں کہ پیغمبر دی پہنچ کتنی قد کتنا زمین تے کھلو کے آسمان دمو کر کے پیغمبر نے کیتا چند دے دو ٹکڑے زمین تے کھلو تساں جی او تہاڈے بچڑے جی آتن میں محمد مصطفیٰ دی پہنچ عظمت دساں بے قدر لوگ نہیں پڑتا لین تیار ہوئے اوندی شان کون سناوے
عرش بھی جاندیاں جتیاں چاوے چوتھے آسمان تو پیغمبر گزر رہے ہیں تی رفتار گھٹی سفر دی رفتار گھٹی آواز توحید ہے جبرائیل میرے محبوب نو لے کے آندا پیا کہ مسئلہ ہے رک دی کیوں پہ انہاں کہا جی اماما ابا کبا نالین جتیاں پا کے آ رہے ہیں تے ہن سوچ دے پیا بہنا عرش ولا تے تے جتیاں ہی پائی بہنا یہ دا کی کریے توجہ بھائی تو سا جیو تہاڈے بچڑا جیو ان ہوندی شان کون سنا میں تن دوہاں جہان دے سردار دا معجزہ سناواں مختصر دی تعریف میں محمد دی کراں مختصر جی تساں جی او تہاڈے بچڑے جی بے قدر لوگا نہیں پہ پڑدا ہوندی شان کیا بات ہے تھوڑے سنن دی کیا بات بھائی جڑی عبادت تسی اسی کردے ہاں ساڈی عبادت دو معیار نہیں جڑی عبادت ولی کردا ہے او ساڈی عبادت دا معیار نہیں جڑی عبادت نبی کردا ہے او بھی ساڈی عبادت دا معیار نہیں تے جڑی عبادت خدا کرندا ہے تو سن جیو تہاڈے بچنے جیون آؤ خدا دے نال رل کے عبادت کریے اوندی شان کون سنا خدا بھی لعنت
نبی دے دشمنا اتے آپ خدا بھی سلوات با جماعت ہاں جی میرا ایک بڑا پرانا جا قصیدہ ہے لیکن او دے چھ اثر بڑا ہے پڑھئے جی صلوات با جماعت میں آدھا ہر منبر اتے میرا پیر علی سردارے میں آدھا سمیہ کو میں آدھا پیا پیر علی ملکے نارا رات تو من کر ایندا جا نہیں سکدا پار فخر دے نال جس میدان چ کوئی پچھے تسی کہندے نوکرو کہندے غلامو فخر نال آکھنا ساڈا پیر پتہ لگتا ہے لکھا دا مجمع ہے پل سرات تمن کریدا جا نہیں سکدا پار ہے ساڈا پیر تا حاضر ہے جد پیو دا نام رانے دشمن جیڑا جد ساڈا تے دس ملو ملوانے اس محفل وچ بیٹھے او تسا سنی شیعہ سارے چھپن نہ دیو کو ظاہر کرو جڑا لعنت دا حق دا ساڈے اہل سنت والجماعت بھائی آدن کہ ساڈے صحابی نے پیغمبر اسلام نو کنڈ تے چایا تے غار تک لے گئے شان ود گئی کیوں بھائی ਤੁਸੀਂ ਮੰਨੋ ਨਾ ਮੰਨੋ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਵਕੀਲ ਬਣ ਕੇ ਮੰਨਦਾ ਪਿਆ ਰੌਲਾ ਤਾਂ ਬਣਦਾ ਜੋ ਬੰਦਾ ਨਾ ਮੰਨੇ ਮੈਂ ਪਿਆਦਾ ਜੀ ਬਿਲਕੁਲ ਰਈਸ ਅੰਬੀਆ ਨੂੰ ਚਾਇਆ ਅਤੇ ਗਾਰ ਤੱਕ ਲੈ ਗਿਆ ਸ਼ਾਨ ਕਿਵੇਂ ਵਧੀ ਜੋ ਨਬੀ ਦੀ ਸਵਾਰੀ ਬਣ ਤੁਸਾਂ ਜੀ ਉਹ ਤੁਹਾਡੇ ਬੱਚੜੇ ਜੀ ਆ ਮੇਰੇ ਨਾਲ ਪੈਸੇ ਤੇਰੇ ਮੈਂ ਭਰੇ ਨਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕਾਬੇ ਲੈ ਚੱਲਾ ਤੈਨੂੰ ਇੱਕ ਮੰਦਰ ਵਿਖਾਵਾਂ ਜ਼ੈਨ ਤਿਆਰ ਹੋਵੇ ਚੜ ਕੇ ਭਾਇਓ ਹੈਦਰ ਨੇ ਬੁੱਤ ਤੋੜੇ ਫੈਸਲਾ ਆਪੇ ਹੋ ਗਿਆ ਹੈ ਹੁਣ ਲੜਨ ਦੀ ਕਿਹੜੀ ਲੋੜ گل جعفر تیار پیر سواری بنیا میرا پیر سواری جند پیو دے ਜਿਹੜੇ ਨੀਤ ਕੇ ਆਏ ਉਹ ਕਦਾ ਨਾ ਉਸ ਤੇ ਮਾਹੂਰਾਂ ਦੀ ਸ਼ਾਲਾ ਦੀ
وچ مقتل دے ودی لبدی لاش ਆਲਿਓ ਮਾਵਾਂ ਦੀਆਂ ਝੋਲੀਆਂ ਚੋਂ ਜ਼ਿਕਰ ਸੁਣਨ ਲੱਗਿਓ ਇੱਕ ਸੋਚ ਕੇ ਮੈਨੂੰ ਜਵਾਬ ਦਿਓ ਕਿ ਜਿਹੜੀ ਮਾਂ ਪਰਦੇਸ ਵਿੱਚ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਹਿੱਸੇ ਦਾ ਰਕਬਾ ਭਰਾ ਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਨਾਂ ਕਰਾ ਦੇਵੇ ਔਰ ਤੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਮੁਤਮੈਨ ਕਰ ਲਵੇ ਪਰ ਰਾਜ਼ੀ ਰਵੇ ਤੁਹਾਡਾ ਹਿੱਸਾ ਵੀ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੇ ਅਕਬਰ ਨੂੰ ਦੇ ਬਈ ਮਿਰਜ਼ੇ ਵਾਲਿਓ ਸਾਰੇ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਕਿਆ ਉਸ ਮਾਂ ਦਾ ਇਹ ਹੱਕ ਬਣਦਾ ਜੋ ਅਕਬਰ ਦੀ ਜਾਗੀਰ 'ਚ ਇੰਜ ਆਵੇ ਮਕਤਲ 'ਚੋਂ ਗੁਜ਼ਰੀਆਂ ਜਿਹੜੇ ਪੁਰਾਣੇ ਬੰਦੇ ਬੈਠੇ ਆ ਦਿਨ ਸੱਜਾਦ ਅਗਰ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਤਾਂ ਮੈਂ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ 'ਤੇ ਕਮੈਨ ਕਰ ਲਵਾਂ ਇਮਾਮ ਫਰਮਾਨ ਕਰੋ بیبی آدی میڈا پتر اکبر اٹھ لے کے تھے تیری لاش تے اڑ کے آئی کھڑی ملے دے مر جے دے اجر والے بچ ملا پڑے کے بھائی ਫਾਤਮਾ ਕੁਬਰਾ ਇੱਕ ਵੈਣ ਕੀਤਾ ਭਾਈ ਇੱਕ ਵੈਣ ਮੈਂ ਵੀ ਕਰ ਲਵਾਂ ਹਾਂ ਭੈਣ ਟਾਈਮ ਥੋੜ੍ਹਾ ਹੈ ਦੁਸ਼ਮਣ ਜ਼ਿਆਦਾ ਜ਼ਰਾ ਜਲਦੀ ਬਈ ਮਾਵਾਂ ਦੀਆਂ ਝੋਲੀਆਂ 'ਚ ਮਸਾਇਬ ਸੁਣਨ ਵਾਲੇ ਲੋਕੋ ਜਨਾਬ ਫਾਤਮਾ ਕੁਬਰਾ ਨੇ ਕਿਹੜੇ ਰੰਗ 'ਚ ਵੈਣ ਕੀਤਾ ਜਣੀ ਭੈਣ ਭਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਉੱਤੇ ਆਖੇ ਜੀਵਾਂ ਕਹਿੰਦੀ ਆਸ ਉੱਤੇ ਜਿਹੜੇ ਨੀਤ ਕੇ ਆਇਓ ਕਜ਼ਾ ਨਾ ਸੀ ਸਾਈ ਨੈਤ ਪੁਰਾਣੇ ਆਜ਼ਾਦਾਰੋ ਬਿਲਖਸੂਸ ਬਜ਼ੁਰਗ ਚੌਂ ਸਾਲਾਂ ਦੀ ਜ਼ਈਫ ਸਹੀ ਆਜ਼ਾਦੀ ਸੱਜਾਦ ਦੇ ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਆਦੀ ਫੁੱਫੀ ਵਹਿਣ ਕੀਤਾ ਭੈਣ ਹੀ ਵਹਿਣ ਕੀਤਾ ਸੱਜਾਦ ਮੈਂ ਵੀ ਅਕਬਰ ਦੀ ਕੁਝ ਲੱਗਦੀ ਤਾਂ ਜਾਵੇ ਅੱਲਾ ਸਿਹਤ ਇੱਜ਼ਤ ਰਿਜ਼ਕ ਜੇ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੇਂ ਤਾਂ ਮੈਂ ਵੀ ਵੈਣ ਕਰ ਤੁਸੀਂ ਜਿੱਥੇ ਬਾਣੇ ਉੱਥੇ ਹੀ ਰੋਣਾ ਵੈਣ ਜ਼ਰਾ ਜਲਦੀ ਕਰੋ ਮੇਰੀ ਜ਼ੈਣ ਨੇ ਕਿਵੇਂ ਵੈਣ ਕੀਤਾ ਰੱਖਾ ਜ਼ਖਮ ਤੇ ਮੂੰਹ ਮਾਸੂਮਾਂ ਨੇ ਇੱਕ ਵੈਣ ਕੀਤਾ ਮਜ਼ਲੂਮਾਂ ਨੇ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਫਰਮਾ ਇਸ ਬਸਤੀ ਤੇ ਰਾਮ ਫਰਮਾ ਮੇਰੇ ਅੱਲਾ ਸਦਕਾ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰਕਾਰ ਬਕੀਅਤੁੱਲਾ ਦਾ ਜ਼ਹੂਰ ਫਰਮਾ ਅਲੀ ਦੇ ਸ਼ੀਅਤ